کامرانی سے۔ لیکن کوچی سواری کرتا، دوئیں گاڑیاں سٹارٹ کن۔ شکر اللہ گرم۔ کستر بزگ نبی۔ تو اجازت دی؟ ہاں، اجازت۔ چی چی؟ چو دستاری پشتا کش، پشتا گومن گو۔ ای پشت اجازت۔ بگو پیرانی۔ ہاں؟ یک کیچن دیما در نے پرسے نا۔ ہچ بہ گاڑی ماڑی گون نیان جمع بوتاں۔ ارے ہم شما گاری۔ اجاز چو دستارا چوک و پشتا، بلے پشتا کجا؟ باز سارش کا یار، کسی بارے میں تو ڈرائیور گونا۔ ہاں؟ یہ رکھنا؟ نہ، اجازہ رہی نہ کن، کسی زن رہی کن، پشتا گاڑی ٹینکی ہے۔ نہ۔ وہ چکستا؟ ہپت تا؟ یہ ہپت ہشت بوتا۔ تا چی کسان؟ یہ چار۔ سہ۔ فیض گری مرچی کجا نمبر چیز؟ ہاں با۔ اے امدادی گاڑی، امدادی گاڑی سٹارٹ کرتا۔ اچھے ہپت گاڑی 10 تا تننگی 8، 10 تقریباً۔ ہاں، امدادی زی نے اجاز بارے تہا اجازی زی۔ ای گاڑی شوتاں۔ باقی بشما ہمود۔